ال زير اي، ب زير ب، ب زير ب، ب زير ب، ت زير ت، ث زير ث، ٹ زير ٽ، ٺ زير ٺ، س زير س، پ زير پ، ج زير ج، ڄ زير ڄ، جھ زير جھ، ڃ زير ڃ، چ زير چ، ڇ زير ڇ، ه زير ه، خ زير خ، د زير د، ڌ زير ڌ، ڏ زير ڏ، ڍ زير ڍ، ڍ زير ڍ، ز زير ز، ر زير ر، ڙ زير ڙ، ز زير ز، س زير س، ش زير ش، ص زير س، ز زير ز، ت زير ت، ز زير ز، ن زير ا، گ زير گ، ف زير ف، ف زير ف، ك زير ك، ك زير ك، خ زير خ، گ زير گ، ڳ زير ڳ، گھ زير گھ، ڃ زير ڃ، ل زير ل، م زير م، ن زير ن، ڻ زير ڻ، و زير و، ه زير ه، همزه زير ا، ي زير ي. هاڻي هيء ٿي ٽين پٽي زيرن واري. پڙهڻ جو طريقو. ها، اهو پڙهڻ جو طريقو. هاڻي هن آواز ڪيئن ٿا ٿين، اهي وري اوهان کي آئون ٻڌايان ٿو ته آواز ڇا سان ٿا نڪرن. پوئتي ڇڪ سان آواز نڪرندو، جيئن ال زير اي، اي پوئتي ٿو ڇڪجي، بي زير بي، بي پوئتي ٿو ڇڪجي. هاڻي آئون هن کي وري اکر ڏيکاري توهان کي آئون ٻڌايان ٿو ته آواز ڪيئن ٿيندا. هاڻي آواز آئون اوهان کي ٻڌايان ٿو، ٻڌجو چڱي طرح. هاڻي پهريون آهي اي، بي، ٻ، ڀ، ت، ٿ، ٽ، ٺ، س، پ، ج، ڄ، جھ، ڃ، چ، ڇ، ه، خ، د، ڌ، ڏ، ڍ، ڍ، ز، ر، ڙ، ز، س، ش، س، ز، ت، ز، ا، گ، ف، ف، ڪ، ڪ، خ، گ، ڳ، گھ، ڃ، ل، م، ن، ڻ، و، ه، ا، ي. هاڻي هي ڇا هيا آواز؟ ڪهڙي پٽيء جا؟ سنڌيء ٽي پٽي زيرين واري. هيء هن هيٺان زيرون آهن ته زيرين واري ٿي. ٺيڪ آهي، انشاء الله اڳلي پٽيء ۾ وري اسان چوٿين پٽي سکنداسين.